السلام علیکم دوستو، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کرینداں تساں وی ٹھیک ہوسو، میں وی الحمدللہ ٹھیک ٹھاک ہاں، زبردست ہاں، بہترین ہاں۔ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، اساں ایݙو دریائے سندھ کنے گزردے پئے سے، پہلے وی گزردے رہ وینے، پہلے وی ݙیہدے رہ وینے۔ اڄ اساں پل دے اتوں ݙٹھے سے، کافی سارا دریا چڑھیا ویندے۔ اساں آکھے کسان بھراویں کوں خوشخبری وی ݙے گھنوں۔ پہلے دریا بالکل ہی سکا پیا، بالکل اینڈ تے آ تھوڑا تھوڑا پاݨی واہنا پیا، جینے دریا خشک تھیا پیا، اونہی وجہ نال کسانے بھراویں کوں نقصان آ۔ دھپ نہ نکلدی پئی، دھپ دی وجہ نال کسان بھراویں دے شمسیاں چلدن، اونہی وجہ نال کݨکیں کوں پاݨی وی ݙیندن، فصل کوں وی پاݨی ݙیندن اور گھاہ وغیرہ کوں وی پاݨی ݙیندے رہ ویندن۔ دھپ ہے ہی کنا، کسان شودے پریشان ہن۔ اڄ اساں گزردے پئے سے، اساں آکھے دوستیں بھراویں کوں ݙکھالوں، کافی سارا دریا ٻہوں چڑھ چکے۔ انشاءاللہ ٻہوں جلدی جیڑھا نا اپݨا میکوں لڳدے اساݙے نہریں وچ وی پاݨی آ ویسی، تہاکوں ݙکھلینے، دریا دا وزٹ کروینے۔ ماشاءاللہ کافی سارا ہݨ تقریباً ادھی سمت، ادھا دریا واہنا پئے ایں وقت۔ او دوستیں بھراویں کوں ݙکھلینے، ݙیکھو ماشاءاللہ کافی سارا دریا واہنا پئے۔ اساں ایݙو گزردے پئے سے، اساں آکھے دوستیں بھراویں کوں ݙکھالی ونڄوں۔ کیویں سجاد خان، تساں اپݨی رائے وی ݙیسو؟ جی ہاں سائیں، بالکل۔ السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، تساں وی ٹھیک ہوسو، امید کریندے ہیں۔ تے ساݙا اڄ دا جیڑھا ولاگ ہے، اے کجھ ݙکھاوݨا ہے کہ ساݙے جیڑھے کسان بھائی ہن نا، کافی سارے پریشان ہن۔ ہک تاں دھپ دی وجہ کہ جیویں استاد صاحب تہاکوں ݙسے کہ سولر نہ چلدے پئن، بالکل ہی ایویں ہئی، سولر کائنا چلدے پئن۔ کئی بھراویں کنے پیٹر ہن، کنہیں کہ کائنی، ٻہوں سارے مسائل ہن پاݨی دے۔ تے ماشاءاللہ اڄ دریا دے وچ کافی سارا پاݨی آ ڳئے۔ انشاءاللہ ایویں امید ہے کہ ساݙے اپݨے نہریں وچ ہی پاݨی آ ویسی، تو جتھاں کہ کسان کوں فائدہ تھیسی۔ ٻہوں سارا کسان پریشان ہے، پاݨی ہائی کائنا، کݨکاں سکدے ویندے ہیں۔ تہاکوں پتہ تے ہے، کسان شودا ہوندا ہی ہک سال دی محنت دے اتے، او شودا سال محنت کریندے تے کوئی داݨے تھیندن تے کھاندے۔ باقی روزگار تہاکوں آپ کوں پتہ کیندا کتنا ہے۔ ہر کوئی پریشان ہے۔ الحمدللہ چلو پاݨی اڄ آ ڳئے، ماشاءاللہ، تے فائدہ تھیسی دوستیں کوں، تے کݨکیں کوں پاݨی وی پلیسن۔ تے ساݙے اپݨے وی کݨکاں سکیاں لاتھن، سولر چلدے نہ ہن۔ تے انشاءاللہ پاݨی آ ڳئے، ہݨ کسان بھائی کوں فائدہ تھیسی۔ ماشاءاللہ پاݨی زبردست آ ڳئے ہݨ دریا وچ، پہلے گزردے ہیں۔ پاݨی دا نہ ہووݨ تہاکوں پتہ، ݙیکھ اے ٻوٹے ݙیکھ، بارشاں کائنی تھیاں، تے کتنا ݙیکھ مرجھائے کھڑن۔ پاݨی دے بغیر کجھ وی نہیں تھیندی، کجھ وی نہیں تھیندی۔ تے الحمدللہ ایں پھرے سو بارشاں تے تھیاں ہی کوئی نہیں، بارشاں اساں ݙٹھے ہی کوئی نہیں۔ ہر شے ݙیکھ تے پودے سارے سکے کھڑن، تے ایں واسطے ساݙے کݨکاں وی سکیاں پئن۔ ہاں دوستو، سامݨے تہاکوں ݙکھلیندے پئے دریائے سندھ دی پل ہے، ماشاءاللہ بڑا بہترین نظارہ ہے، خوبصورت نظارہ ہے۔ او پل گاڑیاں واسطے ہے، او پل گاڑیاں واسطے ہے، ٹھیک ہے نا؟ اے پل جیڑھی پاتی نے میرے خیال تے گیس لائن ہے یا ٻئی کوئی شے ہے، کوئی شے۔ نہیں، نہیں، اے گیس دی ہے۔ گیس لائن دی ہے، ٹھیک ہے نا؟ اساں آکھے دوستیں بھراویں کوں اے ݙکھال ݙیوں۔ اساں کافی سارے دوستیں بھراویں دے شکر گزار ہیں، جیڑھے ساݙے ویڈیوز ݙیہدے رہ ویندن، لائک we کریندے رہ ویندن، شیئر وی کریندے رہ ویندن، ٹھیک ہے نا؟ کمنٹس وچ جواب وی ݙیندے رہ ویندن، ٹھیک ہے نا؟ کافی سارے اساݙے دوست ہن، اساں کوں حوصلہ افزائی کیتی رہ ویندن۔ کیویں سجاد خان؟ بالکل ایویں۔ کافی سارے اساݙے جیڑھے پردیسی بھرا ہن نا، او ݙیکھݨ واسطے لوہندے پئے رہندے نے، بھئی اساں کوئی ٻاہروں ڈی جی خان دا ماحول ݙیکھوں ہا، اپݨے دیہاتی بھراویں نال ملوں ہا، الواؤں ہا، او ٻہوں سارا مس کریندے نے۔ اساں آپ ہی ڳئے ہیں، سب ہک او در دا کتا جو ہوندا نا، اوہو ہی یاد آندے۔ بس اے ڳالھ یاد آ ڳئی، کیونکہ میں جلے اتھاں ڳیا ہاں نا، ایویں ہی تھیندا ہا۔ ہر شے یاد آندی ہے، ٻکری، کتا، لیلا، ہر شے یاد آندی ہے۔ پردیسی بھرا ٻہوں مجبور ہوندن۔ بالکل۔ یقین کرو، اگر پردیس کوں بندہ سوچے چا نا، اکھیں وچوں ہنجوں آوݨ پئے ویندن۔ بالکل ایویں، بالکل۔ گھر کھڑے ہیں، سب کوں پتہ ہے۔ جیڑھے پردیس شودے ٻیٹھے رہندے نا، یقین کرو، یقین کرو، میں ݙسا نہیں سڳدا کتنا مجبور ہوندے۔ اللہ دے بندے اپݨے گھر ٻالیں کوں ݙیکھݨ واسطے الویندے تے ہن واٹس ایپ دے اتے، لیکن انہاں دا دل آہدا پیا رہندا کہ میں اینکوں ڳلکڑی پاواں، میں اینکوں چمی پاواں، میں اینکوں پیار ݙیواں۔ یقین کرو، اپݨے ٻالیں واسطے اتنا لڄدن، تساں کوں میں بس ݙسا نہیں سڳدا، یقین کرو بس۔ خاص کر جیڑھے اساݙے ویڈیوز ہونن پردیسی بھراویں واسطے ہونن، اساں آہدے اساݙے پردیسی بھرا سعودیہ، دبئی آلے، ٻہوں غیر ملک ہونن، کافی سارے سعودی عرب وی ہن، دبئی وی ہن، قطر وی ہن، عمان وی ہن، کافی سارے اساݙے دوست بھرا ہن جیڑھے اساݙے پاکستان واسطے ݙیہدے رہندے، بھئی پاکستان دی کوئی نویں چیز ݙیکھوں، نویں ویڈیوز ݙیکھوں۔ او کافی عرصے کنے شودے اتھاں ہونن جیڑھے 10 10 سال، 15 15 سال، 20 20 سال لئی ودے رہندن۔ اندن شودے مہینے ݙیڈھ واسطے، ݙو واسطے اندن شودے، ولا واپسی ولیے ویندن۔ کیویں سجاد خان، ہے ایویں نہیں؟ بالکل۔ ٹھیک ہے نا؟ او شودے ترسدے رہ ویندن بھئی کوئی نویں ویڈیوز آوے، کوئی نویں ویڈیوز آوے۔ تے دوست بھرا ہوندن جیڑھے اپݨے وطن کوں ݙیکھݨ واسطے، او آہدن کوئی دوست بھرا ایہو جیہاں ہووے، اپݨا علاقہ، وطن، وسیب ݙکھلیندا رہ ونڄے۔ اچھا استاد، واقعی دی ڳالھ ہے کہ پچھوں پل دا اے سائیڈ میں وی کݙاں کݙاں ݙٹھی، میں وی کݙاں تلے کینمی آیا۔ بالکل۔ تے کافی ساری ٻئی طرح دی لڳی نا۔ اے میں تہاکوں ݙسیاں نا، اے جیڑھا نا پیپ ݙیہدے پئے وے نا، ہاں۔ اے پیپ جیڑھا نا پاݨی واسطے ہن۔ اچھا، اتوں جیڑھی بارش دا پاݨی ہاں، آندا ہے۔ بارش دا پاݨی آندے، بھئی کھڑ نہ ونڄے، انہاں پیپیں وچوں نکل ویندے، ٹھیک ہے نا؟ اچھا۔ ہاں۔ ٻہوں پیارا ویو ہوندا ہے استاد۔ کافی سارے اساݙے دوست والے او شودے پاکستان دی ہر ہر چیز واسطے لوہندے رہ ویندے، ݙیہدے رہ، ݙیکھݨ واسطے۔ صحیح۔ اساں اپݨے بھراویں کوں، دوستیں کوں، بھراویں کوں چنڳے چنڳے اچھے اچھے ویڈیوز گھن کے آوسوں۔ انشاءاللہ وی کرو، لائک we کیتا کرو، کمنٹس وی کیتا کرو اور شیئر وی کیتا کرو۔ اڄ دا ولاگ کریندے پئے اینڈ، نویں ولاگ اچ انشاءاللہ ملسوں اللہ دے حکم دے نال۔ ادا جیویں کہ استاد تہاکوں آکھے، لائک شیئر ضرور کریسو، بھلسو نہ۔ تہاݙے محبتاں ساݙے نال ہوون، انشاءاللہ اساں تہاکوں ہر شے ݙکھیندے رہ ویسوں اور تہاݙے نال ہر قسم دا حال احوال کیتی رہ ویسوں انشاءاللہ۔ السلام علیکم۔